میں چائنا سے مطالبہ کر رہا ہوں کہ وہ گوادر سے نکل جائے، گوادر چھوڑ دے، سی پیک کا کام چھوڑ دے، چاونی کا کام چھوڑ دے۔ ہمیں وہ چاونی نہیں چاہیے، وہ سی پیک نہیں چاہیے، وہ ترقی نہیں چاہیے۔ جب سمندر محفوظ نہ ہو، کاروبار محفوظ نہ ہو، نوجوان محفوظ نہ ہو، توہین ہو رہی ہو، چیک پوسٹیں ہوں، اسکول بند ہو، پیناڈول نہ ہو، ڈاکٹر نہ ہو، میں ایسے سی پیک پر لعنت بھیجتا ہوں، ایسے ترقی پر لعنت بھیجتا ہوں، ایسے ترقی پر لعنت بھیجتا ہوں، ایسے ڈھونگ پر لعنت بھیجتا ہوں، ایسے سی پیک پر لعنت۔ مکران کے، بلوچستان کے بہت سارے علاقے، بہت سارے علاقے، وہاں بجلی نہیں ہوگا، پانی نہیں ہوگا، ہاسپٹل نہیں ہوگا، اسکول نہیں ہوگا، ایف سی کا چیک پوسٹ ہوگا، ایف سی کا چیک پوسٹ ہوگا، اسکول نہیں ہوگا، ہاسپٹل بھی نہیں ہوگا، روڈ بھی نہیں ہوگا۔ اگر روڈ لوگوں نے خود بنایا ہو تو ایف سی بند کرے گا کہ سیکورٹی مسئلہ ہے، مجھے خطرہ ہے، تو خود بند کر دے گا، روڈ بھی نہیں چھوڑے گا۔ انسانی ضروریات نہیں ہے۔ اور سب سے زیادہ کرپشن بھی آئے۔ سب سے جیونی ایران بارڈر سے لے کر، جیونی ایران بارڈر ءَ بغیر تا اورماڑہ ءَ برو، چہ سجیں دیہاتانا برو، 3 لکھ مردمانی لوگ نہ نشتگ، سجینانی لوگ ءِ فٹاں جمع کن، یک مردمی زمین گیشتر گوادر ءَ، یک مردمی زمین گیشتر۔ دزی نہ کتگ؟ پورے 3 لکھ مردمانی لوگا جمع کن، ما چیلنج دئیگا اگاں غلط آں۔ 3 لکھ مردمانی لوگا کہ نشتگا، اشانی لوگا جمع کن، یک مردمی زمین گیشترا۔ شما ترقی دئیگا ایں۔ ما کار کن۔ روچے کیچ ءِ گوشی ڈی سی، روچے 3 کروڑ بھتہ زیری۔ ٹالر، بھتہ کوری، منشیات بہا کن، بھتہ بدے، دریایا تباہ کن، بھتہ بدے، پلان کارا کن، بھتہ بدے۔ چار نیمہ ظلم کہ بھتہ سرا ایں، ما پرامن درتکگیں کہ اشانی کرا نرے، اشان گپ نہ جنیں، بلے مئے بھتہ کوری چرگا۔ 35 سال، سن 87 ءَ جیونی والے تیر جتے چکانا۔ وزیر ہمے پتا، انی چکے۔ چک نی واجہ کریڈٹ زیرگا ایں کہ ماشاءاللہ مئے وعدہ۔ 35 سال رند، 35 سال رند یک پیپکے دئیگا ایں، واٹس اپ گئے تا۔ اے گوادر ڈیولپمنٹ اتھارٹی، ایشی مکمل خلاصہ کتا، گوادر دشمن عناصر۔ گوادر ڈیولپمنٹ اتھارٹی نے گوادر دشمن عناصر۔ فاضل چوک ءِ گٹر پچن، لوگا نلا پچ کن، 15 منٹ گٹر ءِ آپ کئے، رندا وش ءِ آپ کئے۔ ہر جاگے گٹر بو، گوادر ءَ سنگاپور، پشکان ءِ جیٹی تباہ، سر ءِ جیٹی برباد۔ یک کارے بگوشی کہ ما کتا۔ جی ڈی اے اسکول، آیا بھی ہمے پیما چلائینگ۔ زی ما افسرا گو، شما جی ڈی اے اسکول گو ما چک درتکگاں، ٹیچر قابل آں؟ قابل ٹیچر آں؟ شمے کا انجینئرانی قابلیت ملا فاضل چوک گواہ ایں۔ شمئے انجینئری قابلیت گوادر ءِ گٹر گواہ آں۔ آ بیالوجی ءِ ماہریں ٹیچرے، جی ڈی اے انجینئر آئی ءَ پارک کن۔ جی ڈی اے دو افسر ٹیچراں پارک کن کہ ما گوادر باز ترقی داتا، آ بیالوجی ٹیچر بلے پارک۔ اور طالب علم فریاد آیاں کہ مئے واسطہ ٹیچر شر آں، سبجیکٹ ءَ ماہر آں، مئے سرا محنت کنگا آیاں۔ جی ڈی اے افسر گوشن نا، اے قابل نہ آں۔ شمے قابلیت تو ملا فاضل چوک گواہیں۔